آهي به الله. الله جي نالي خير جو ابا. نئون نئون تازو تازو فقير پيدا ٿيو آ ابا. آهي به الله. الله جي نالي خير ڏي چاچا. بسم الله. الله تنهنجي ستن پٽن جو خير ڪندو. اٺئي پٽ منهنجي ڪهڙو ڪارنامو ڪيو اٿئي؟ مون کي ڪهڙي خبر ڪوتي ويائي پئي آ. نئون نئون فقير ٿيو آ ابا. الله جي نالي خير. اڙي تون موالي آهين نه؟ ها موالي هان، ڇو؟ پيء وڃائجي ويس يا ڳوليندو ٿو وتيس؟ اڙي اها ڳالهه ناهي، پر تون وري پنين ٿو هتي. دنيا پني ٿي، باقي جي مون پنيو توکي تڪليف، توکان گهريم ڀلا؟ شرم ڪونه ٿو اچي، هيڏو هٽو ڪٽو جوان ڏنڊو منڊو لڳو پيو آهين، پنين ٿو. ان ۾ شرم جي ڪهڙي ڳالهه آ؟ بابا ڏنڊو ڏوٽو ٿلهو ٿمڙو آهيان، توکي تڪليف ڪهڙي آ؟ اڙي تون مزوري ڇو ڪونه ٿو ڪرين پوء؟ اڙي يار ڪمائڻ لاء تغاري ٿو کڻان نه مٿي ۾ سور پئجي ٿو وڃي. تغاري ڳري آ. هي اڙي هي ڍولڻ، هي جيڪو سڄي دنيا ۾ ماڻهو مزدوري ڪري ڪمائين ٿا، انهن کي مٿي ۾ سور ٿو پئي. بابا تون ڪمائيندي ته سڀ ڪو توکي سٺي نظرن سان ڏسندو، معاشري ۾ ماڻهو سڀ ڪو تنهنجي عزت ڪندو. ڇڏي ڏي اهو پنڻ تون. مزدوري ڪندس ان ۾ عزت ٿيندي. تنهنجو چوڻ ڪيان ٿو، مزدوري ڪيان ٿو. ماڻهو ڏسڻ ۾ ڀلو ٿو اچين. ڀلا گهڙي کن ڇڏ هيء گهٽي ته پني وٺان نه. ناهي ڪم جڏهن پنڻ ڇڏيندو ته پوء گهٽي ڇو ٿو پنين؟ هل هتان هاڻي ٽر. هل ڀلا ڪونه ٿو پنان. ٺيڪ آ مان تنهنجي چوڻ تي پنڻ ڇڏيان ٿو پر جيڪڏهن ڪو مسئلو ٿيو نه تنهنجي ڳچي ۾ منهنجا هٿ اٿئي. ها ها ذميوار مان آهيان. جيڪڏهن توکي ڪمائڻ ۾ نقصان پيو ٻه وقت توکي ماني مان کارائي وٺندس. ٺيڪ آ. بهترين تازو مٺو مزور وٺو مزور هٽو ڪٽو ٿلهو ٿنڀرو مزور بابا هن مزور کي جيڪو ڪم ڪرائيندو مزور ڪندو. او مزدور هيڏي آ هيڏي. آيو با آيو بسم الله خوش آهيو حڪم ڪيو. ڏي خبر واقعي مزور ئين؟ ها بابا بلڪل مزور هان. اڙي پوء مزدور ته پڙين ۾ هوندا آهن هتي تون ڇا پيو ڪرين؟ بابا مون کي ننڊ اچي وئي اسر جو ڪونه اٿي سگهيس. پڙيء وارا مزور هليا ويا پوء مون چيو گهٽين ۾ هوڪا ڏيان من ڪو روزي لڳي پئي انهي جي ڪري. معنيٰ مزدوري ڪندي؟ ها مزدوري نه ڪندس باقي ڇا ڌاڙا هڻندس ڇا؟ گهڻي وٺندين مزدوري؟ بابا اڄڪلهه مزدوري هلي ٿي 500-600 ته آهي تون 100 گهٽ رعايت سان ٺيڪ آ. نه نه مان 1000 ڏيندوسانء مزدوري ڪندي. هل 1000 اڙي واهه موالي تنهنجا ڀاڳ. يار يار مون کي جيڪي صلاح ڏني پن نه مزدوري ڪر ان جون به دعائون هن لاء ڇا. ڀلا ايترا گهڻا پئسا ڇو ٿو ڏين؟ بابا تون مون کي غريب ٿو لڳين مڙئي هجئي ٿورو. ها پوء ته ڪم اهڙو ڪبو جو راڄ ڏسندا. پنجن مزورن جو ڪم مون کان وٺ. هڪڙو شرط آ ڏاڪڻ پنهنجي کڻندي. ها ها ڪهڙي وڏي ڳالهه آ 50 رپيا ڪرايو ڀرينداسين. هل ته پوء هلون. هاڻي تي تون هتي بيهه، مان هاڻي مٿي وڃان ٿو، پريان در کوليان، پوء تون اچجان. هل صحيح. اڄ سائين واهه جي مزوري ٿيندي ۽ 1000 پورو ڏيندو ٻيو مون کي ڇا کپي مان ته دعائون ڏيان ان جوان کي جنهن مون کي هن ڪم تي لاٿو آ. ها. اڙي هي ڇا ٿو ڪئين؟ منهنجي گهر مٿان ڏاڪڻ رکي اٿئي. ڏاڪڻ رکي ته مزدوري ٿو ڪيان. مزدوري ٿو ڪئين منهنجي گهر مٿان ڏاڪڻ رکي اٿئي. نه ابا ڇا جو تون مالڪ هين مالڪ ته مٿي چڙهي ويو آ. اڇا معنيٰ اندر ٽپي ويو آ. ها. اڙي چور چور جا پٽ. نه نه مان چور نه آهيان مان مزور هان قسم هرس مان ته مزوري ڪرڻ آيو آهيان. مهانڊي ۾ ئي چور ٿو لڳين. مون کي هن پاڻ چيو نه ته تون ڏاڪڻ کڻي هل ان جا پئسا توکي ڏيندس. مون کي ڪهڙي خبر مون کي ڦاسائيندو هتي. بيهه مان پوليس کي گهرايان ٿو. نه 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 پوليس کي فون نه ڪجانء مان وڃان ٿو. هٽ هٽ. هل اٿئي لنڊو هتي لڪيو لڪيو چانهيون وٺ پين ڇوڙي. اڙي ڙي ڳالهه ٻڌ ائين ڇرڪ نه ڀرائيندو ڪر اسان کي. ڪهڙو گهر ڪريو هي لڪيو لڪيو هتي مان چانهه پيو پيان ڇا ٿيو اٿئي. پريشان نه ٿي يار تنهنجا وڏا ٿورا آهن مون تي تو مون کي صلاح ڏني ته پنڻ کي ڇڏي وڃي مزدوري ڪر مون مزدوري ڪئي آ پورو هزار مليو آ هڪڙي ڏينهن ۾ چريا. سٺي ڳالهه آ منهنجو چوڻ ڪي ته فائدو ملي نه. ها محنت ڪش ماڻهو آهيون. ها سو مان سوچان ٿو ته بابي جو ٻارهو به رهيل آ اهو ڪونه ڪيو اٿم. سوچان ٿو اڄ ٻارهو هتي ئي ٿا ڪيون. ها پوء ڪريس ڪريس وڄائيس. معنيٰ هتي هوٽل ۾ ڀت ٺاراهيندي؟ گهڻي ديڳ ٺاراهيندي؟ نه نه ڀت ڀت ڪونه لائينداسين. هي هوٽل تي جيڪي ماڻهو ويٺا آهن نه سڀن کي مفت ۾ چانهه پيارينداسين بابي جي ٻارهي ڇا ياد ڪندي. پوء به سائين واهه واهه ٻيو جلدي ڪري اعلان ڪر پوء. ها بس پوء هاڻي اٿي تون اعلان ڪر دنيا کي ٻڌاء هوٽل واري کي به خبر پئي ته اعلان پيو ٿو ٿئي. مان ڇو اعلان ڪيان پيء تنهنجو مري ويو مان اعلان ڪيان. اڙي تون مان ٻئي يار آهيون نه ها تون مان هڪڙي ڳالهه منهنجو پيء تنهنجو پيء نه آهي. نه پر اهو تون پاڻ اعلان ڪرين ها ته صحيح هيو نه. ها هن جي پيء جو ٻارهو آهي ان جي ڪري سڀني کي مفت ۾ چانهه ٿا پياريون اهو مان اعلان ٿو ڪيان ائين چوڻو آهي توکي. بابا هوٽل وارا سنگت ڳالهه ٻڌو هن جي پيء جو ٻارهو آ انهي ڪري سڀني کي چانهه مفت ۾. کڻي اچو بابا کڻي اچو اسان به پيئون پوء ڏسون ٿا هن ڳالهه کي. ها ٺيڪ آ ٺيڪ آ جلدي موٽي اچجانء. ماڻهو يار ڀلو آ پيء جو ٻارهو ڪري. ها جلدي اچجانء مان هتي ئي ويٺو آهين. ڏاڍي دير ڪئي اٿئي ويو ڪاڏي مار پئي. ابا هو الائي ڪاڏي ويو مان هلائيندو. ابا پئسا ڪير ڏيندو؟ او هو ڏيندئي همراهه. هو ته ويو هليو نه. اڙي پوء ٻارهو ته هن جي پيء جو هيو نه. اڙي اعلان ته تو ڪيو نه. يار مون کي هن چيو نه. ڪير به چوي تنهنجي آرڊر سان سڀني کي چانهه پياريندم. يار جنهن جي پيء جو ٻار اها پئسا اهو ڏيندو مان ڇو ڏيندس. هاڻي وٺ عمرانن کي ٿانء ڌورائيس. چريو ٿيو آهين ڇا؟ مان عزتدار ماڻهو ٿانء ڌوئان. يار هن دور ۾ چڱائي چڱي ناهي. مون ته مار پئسا چڱائي ڪئي. مون سان هيء تعدي ڪري ويو. ترس موالي ڪيڏانهن ويندي ملندي نيٺ ته تون. چڱو هاڻي هٿ هلا هٿ هلا جيڪو مفت ۾ چانهه پيئندو نه اهو ئي لقا ٿيندو. ڌوئان پيو نه ڪنا ڪارا.